ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن أصدق الكلام كلام الله تعالى وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد معاشر المسلمين والمسلمات تحدثنا في الجمعة الماضية عما تعرضت له عائشة رضي الله تعالى عنها من المنافقين في المدينة من لمز وهمز وانتقاص من شرفها رضي الله عنها وأرضاها. On a vu la semaine dernière, après l'événement dont les hypocrites ont traité Sayyida Aïcha de choses qui ne sont pas à la hauteur de cette femme, de la noblesse de cette femme, de la grandeur de cette mère des croyants radiyallahu anha. وقلنا بأن الله سبحانه وتعالى lui a donné une faveur, c'est qu'il a fait descendre son innocence avec des versets révélés par Jibril alayhi salam au prophète sallallahu alayhi wa sallam pour que ces versets soient récités jusqu'à la fin des temps. يعني الله سبحانه وتعالى ما بغاش غير دوك الناس ذاك الوقت يعرفوا بأن عائشة أم المؤمنين طاهرة مطهرة، إنما أراد أن يبقى هذا للتاريخ ويبقى هذا إلى أن يرث الله الأرض ومن عليها، وهذا من حكمة الله سبحانه وتعالى. هذه الأحداث هذه كانت قاسية على النبي صلى الله عليه وسلم. On parlait du prophète صلى الله عليه وسلم, on parlait de sa famille, on traitait sa famille de choses minables, de choses qui touchent à l'honneur du prophète صلى الله عليه وسلم. ومع ذلك نبينا صلى الله عليه وسلم il a une foi stable, il a la promesse d'Allah subhanahu wa ta'ala que sa religion va prendre le dessus et les gens vont la suivre, et sur ce chemin le prophète sallallahu alayhi wa sallam marchait avec certitude. فلذلك لما جاء هذا الإعصار وجاء هذا الزلزال النبي صلى الله عليه وسلم ثبت فيه وانتظر الفرج من ربه عز وجل. ثم la leçon à tirer qui est très importante اللي خلينا نرجع على هذه القصة هو أن هذه الأحداث هذه وهذه المشاكل وهذه المصائب كلها هذه الإيفينمون كلهم قال لنا الله سبحانه وتعالى إن الذين جاءوا بالإفك عصبة منكم
لا تحسبوه شرا لكم بل هو خير لكم. بزاف المرات الإنسان a l'impression que des catastrophes dans la vie, des problèmes, c'est la fin du monde, on ne peut plus après vivre, la vie s'arrêtera, ainsi de suite. Allah subhanahu wa ta'ala, il nous ouvre les yeux pour pouvoir comprendre qu'il y a des événements dans la vie qu'on peut les utiliser et les transformer comme départ dans la vie. يعني شبه المرات شي حوايج كيجيو باش الانسان يمكن بانه يوقف يدير وقفه مع نفسه ويفهم شويه راسو ويشوف من حوله ويتعظ شي شويه ويمكن يفهم ويمكن يتوقف. لذلك ربنا سبحانه وتعالى قال في كتابه العزيز: ألم يأن للذين آمنوا أن تخشع قلوبهم لذكر الله وما نزل من الحق. واش مازال ما جاش الوقت، مازال ما جاش الفرصة باش الإنسان يتوقف ويرجع لله سبحانه وتعالى. Il n'est pas temps pour que la personne revienne vers Allah subhanahu wa ta'ala. Il se rappelle d'Allah subhanahu wa ta'ala, il sait sa fin, comment elle va être. Est-ce qu'il a encore besoin d'autres exemples dans la vie? Qu'est-ce qu'il a besoin? Il a besoin de quoi? Le livre d'Allah subhanahu wa ta'ala, il est entre nous, on l'entend, on l'écoute, on sait ce qu'Allah subhanahu wa ta'ala nous demande de faire. Qu'est-ce qu'on attend? ولا تكونوا كالذين أوتوا الكتاب من قبل فطال عليهم الأمد فقست قلوبهم. Parce qu'à force de s'éloigner, à force de ne plus entendre ce rappel, à force de ne plus entendre les paroles d'Allah subhanahu wa ta'ala, le cœur devient très très dur. Et vous savez, quand le cœur devient dur, il ne sert à rien. Même le cœur, s'il ressemble à un rocher, le rocher, tu peux le creuser et faire sortir de l'eau de l'intérieur. حتى الحجر إذا ضربتيه يمكن يخرج الماء، ولكن كاين شي قلوبة تعيا ما تضرب والله لا يخرج شيء. فلذلك ولا تكونوا كالذين أوتوا الكتاب. واحد غير كنقرا القرآن، مع الناس كانوا كيقراو الكتب قبل منا، نزع عليهم التوراة والإنجيل وكل شيء. ولكن quand ils se sont éloignés, ils s'éloignent automatiquement. Quand tu t'éloignes d'un entourage où il y a le rappel, tu vas dans un entourage où il n'y a pas le rappel automatiquement. إلا هربتي من واحد البلاصة وبليجي غتمشي لبلاصة أخرى، ما يمكنش تكون dans deux endroits en même temps. لابد إلا ما كنتيش هنا غتكون هنا. فإذا كنت هنا tu vas être influencé, pas maintenant, sur le temps. On prend le temps jusqu'au point où peut-être que même la prière devient beaucoup plus dure. Même l'invocation d'Allah subhanahu wa ta'ala, elle se fait rarement. Ou là, dans des situations, dans des événements. Quand il y a la mort, on commence à mentionner Allah subhanahu wa ta'ala. Jusqu'au point où les enfants ont l'impression qu'on lit le Coran juste quand il y a un décès. الدراري دابا الصغار كيسحبوا من القرآن تيتقرا باش كيموت شي واحد. وكيسحبوا هاد les enfants venir à la mosquée c'est à partir de 70 ans. Les jeunes, s'ils voient un jeune venir à la mosquée, ils vont lui dire: mais toi t'es un papy pour aller à la mosquée. ما عرفوش هادشي كتسمعوا ولا هي اللي كنسمعوا. راه ils ont l'impression que هاد الجان خصو يجي الانسان من 70 للفوق. وهذه مصيبه. علاش؟ لأن كنشوفوا لي بابي كيجيو ما كيجيبوش معاهم وليداتهم. فين هما وليداتنا؟ العطلة 2 semaines فين هما وليداتنا؟ Où sont nos enfants؟ فإذا هذا هو اللي كيضرنا كاملين، هذا مصيبتنا كاملين. حنا ما راناش عايشين في الماضي، حنا كنا راه عايشين النوع ديال المصيبة الكبرى اللي غنتسألوا عليها كاملين، لأننا كنا on est des responsables.
كاين شي واحد يقول لنا لا جو سوي با ريسبونسابل. النبي صلى الله عليه وسلم قال كلكم راع وكلكم مسؤول عن رعيته. Tout le monde est responsable et tout le monde il va être interrogé selon sa responsabilité. فالرجل راع وهو مسؤول عن رعيته. Le papa, le monsieur est responsable, il va être interrogé selon sa responsabilité. والمرأة, la femme, المرأة في الدار, والمرأة راعية. C'est une gouverneure. ومسؤولة عن رعيتها. والنبي صلى الله عليه وسلم يقول كما في الحديث الذي خرجه مسلم عن معقل بن يسار، يقول النبي صلى الله عليه وسلم: ما من عبد يسترعيه الله رعية فيموت يوم يموت وهو غاش لها إلا حرم الله عليه الجنة. Chaque personne qu'Allah lui a donné une responsabilité, il n'a pas été à la hauteur, il a trahi la responsabilité. Le jour où il mourra, le paradis sera interdit pour lui. فإذا c'est un événement. Le Nabi sallallahu alayhi wa sallam, il a eu très mal en parlant de son honneur, de sa femme, mais le Coran nous a dit tout ça. On peut l'optimiser, et on peut le prendre d'une façon objective, et on peut aller faire de ce problème un départ dans la vie, pas une régression dans la vie. D'abord, je vais commencer une autre vie. La deuxième leçon à tirer très importante, c'est que ceux qui parlaient du prophète sallallahu alayhi wa sallam et son honneur et qui traitaient sa femme de toutes les manières minables, il connaissait la personne, la personne. Ou avant cet événement, le voyage dont il y avait cet événement, les Ghazwat Bani al-Mustaliq, ou al-Mustalaq, l'événement, en revenant d'une bataille, deux compagnons se sont disputés. واحد من المهاجرين, ceux qui sont venus de la Mecque, واحد من الأنصار. فكل واحد عيط لأصحابه، واحد قال يا معشر المهاجرين، واحد قال يا معشر الأنصار، وبغاو يدابزوا. فمنين سمع هذاك السيد ذاك المنافق عبد الله أبي بن سلول، هذا أبي بن سلول quand il a entendu que les émigrés, ceux qui viennent d'arriver dans la société, ils veulent prendre le dessus sur les habitants de la cité. فقال لهم أو فعلوها داروها؟ قالوا له والله لا داروها. فقال لهم والله إن مثلنا ومثل محمد, c'est l'exemple, si on veut donner l'exemple de ces gens-là avec nous, كما قال الأول سمن كلبك يأكلك. كلكم فهمتوها. Tu donnes à ton chien à manger jusqu'au moment où il devient très très fort et il te mange, il te mord. فقال له هادشي اللي وقع، جاونا جيعانين، هاكو تيقول على النبي صلى الله عليه وسلم وعلى أبو بكر وعلى عمر. يعني شوفوا يعني comment النبي صلى الله عليه وسلم il prenait des coups et malgré tout ça il tient debout. هذا راه ماشي حنايا غادي يعايرك شي واحد يقول لك انت كذا وفاعل وتارك كذا. النبي صلى الله عليه وسلم عليه الصلاه والسلام قالوا له المثل ديالنا ومثل ديالك بحال هذاك اللي قال الاول سمن كلبك ياكلك. اذا وصف النبي صلى الله عليه وسلم بهذا الاوصاف، ووصف بلا ما يحتاج الانسان يقول لكم. ومع ذلك فاذا بزيد بن ارقم رضي الله عنه، دري صغير عنده 9 ans،
il a entendu ces paroles. Il est parti directement vers le prophète. Il a dit, Ya Rasulallah, voilà ce que j'ai entendu. Il a dit, tac, tac, tac. Faqallo, attention. Alors, si tu n'es pas sûr, on va avoir un très grand problème. Faqallo, Rasulallah, je l'ai entendu. Faqallo, est-ce que tu as quelqu'un qui était avec toi? Faqallo, non, j'étais seul. Faqallo, j'accepte pas. Faqal, le petit sahabi qui aimait Allah, qui aimait le prophète, il voulait servir le prophète avec cet événement. Faqallo, فقال هذاك الصحابي قال يا ليتني ما قلت له حتى حاجه يا ليتني لم اقل له شيئا لان النبي صلى الله عليه وسلم بحال كذبوا سي كوم سي لا بريتو دو مونسونج قال له يعني ما عندكش شي واحد انا ما نتيخش بوحدك ما نتيخش فأنزل الله سبحانه وتعالى قرآنا il a fait descendre des versets qui montre que Zayd ibn Arqam, sahabi, il avait raison, il disait la vérité. قال الله سبحانه وتعالى وإذا قيل لهم تعالوا يستغفر لكم رسول الله لووا رؤوسهم ورأيتهم يصدون وهم مستكبرون سواء عليك استغفرت لهم أم لم تستغفر لهم لن يغفر الله لهم إن الله لا يهدي القوم الفاسقين وهم الذين يقولون لا تنفقوا على من عند رسول الله حتى ينفضوا ولله خزائن السماوات والأرض ولكن المنافقين لا يفقهون يقولون منين قال هذه الكلمة وقال سمن كلمك قال من بعد منها منين نرجعوا للمدينة لا يخرجن الأعز منها الأذل والقرآن نزل بلا مين فورمول قال لئن رجعنا إلى المدينة لا يخرجن الأعز pour lui le plus honorable c'est lui et l'humilié et celui qui n'a pas de valeur c'est le prophète sallallahu alayhi wa sallam حاشا لا يخرجن الأعز منها الأذل ولله العزة ولرسوله وللمؤمنين ولكن المنافقين لا يعلمون إذن فأنزل الله سبحانه وتعالى كل هذا مصدقا لزيد بن أرقم رضي الله تعالى عنه وأرضاه. شنو دار النبي صلى الله عليه وسلم؟ Qu'est-ce qu'il a fait le prophète صلى الله عليه وسلم? Maintenant, il l'a insulté. Il a insulté sa famille, son honneur. Il a insulté tous les compagnons. Il a trahi l'islam. Normalement, il a fait la totale. Dar kul shay. فالنبي صلى الله عليه وسلم, tout le monde attend comment il va se comporter avec cette personne. Comment il va se comporter? C'est lui le président de l'État, il a tous les droits, tous les pouvoirs, et maintenant on doit voir cette personne qui a outrepassé les limites. السيد عيق بزاف اش غيدير مع النبي صلى الله عليه وسلم؟ فبداو les rumeurs que le prophète صلى الله عليه وسلم voulait tuer cette personne. فسمع ولد هذا المنافق سميته عبد الله ابن عبد الله ابن أبي بن سلول ولده فجاء عند النبي صلى الله عليه وسلم فقالوا يا رسول الله هذا ولده شوفوا الإيمان quand il est solide, quand il habite le cœur du croyant, comment il réagit. فقال له راني سمعتك بغيتي تقتل با راني ما نقبل حتى شي واحد يقتل با من غيري انا نقتل با كيقول النبي صلى الله عليه وسلم تيقول له راه ما نقدرش انا نشوف قاتل با غادي على رجليه راه الا شفتو غنمشي نقتلو نصدق قاتل واحد الانسان انوسون فقال له يا رسول الله si tu veux tuer mon père, laisse-moi le faire. Parce que je ne peux pas laisser quelqu'un qui a tué mon père marcher sur cette terre. Je dois me venger. قال له أنا أنت الله يكفي. أنت غير أمرني. فقال له النبي صلى الله عليه وسلم لا non. مش هذا هو le comportement ديال الإسلام ولا le comportement تاع النبي صلى الله عليه وسلم. قال non. ولكن
ولكن صل أباك وأحسن صحبته. قالوا non, sois bon avec ton père et essaie d'avoir un bon comportement avec lui. تصور دابا انت يلا regarde شوف هذا شنو دار، شحال نتاع المصائب، وشوف النبي صلى الله عليه وسلم بكلمة واحدة. C'est quoi le Nabi sallallahu alayhi wa sallam, c'est quoi le but derrière? Vous savez ce qui s'est passé après cet événement? Une fois, cette personne, les Ubay ibn Salul, il voulait mettre la zizanie dans la société, ses proches, sa tribu la plus proche. Il commence il lui demande de se taire, de s'arrêter. Et en lui disant, voilà, tu n'as pas honte de dire ça sur Muhammad alayhi salatu wassalam. Tu arrêtes, on ne veut pas t'entendre. فولاو أهلو حبابو كيسكتوا ومنين كيبغي يهضر كيتفرقوا عليه، ما بقى حتى واحد كيبغي يجلس معاه. قالوا له راك عيقتي حشومه، الراجل كيحلم عليك وتيحترمك وتيقدرك وانت داير الزبايل وانت زايد في العمى، لا يمكن. فولاو اهلو حبابو واللي تابعينو تيدوروا فيه ويعقلوه ويقولوا له شرا بزاف. فانظر كيف فعل النبي صلى الله عليه وسلم بحكمته، تخلص منه مع أنه كان يؤذيه. بل أكثر من ذلك أن النبي صلى الله عليه وسلم لما مات quand il est décédé à la personne والحديث في الصحيحين، والنبي صلى الله عليه وسلم عرفه منافق، والمنافق في جهنم، وماشي في جهنم الاولى ولا الثانيه، في الاخر كاع جهنم. انا ما عرفتش شحال كاينه من درك في جهنم، وفي اخر طبقه. فالنبي صلى الله عليه وسلم جا عنده الولد ديالو قال له يا رسول الله اعطيني القميص ديالك بغيت نكفن فيه با، donne moi tes habits, je veux mettre mon père après sa mort dans tes habits. فأعطاه النبي صلى الله عليه وسلم عبايته، ثم قالوا له اجي يا رسول الله تصلي عليه، فجاء النبي صلى الله عليه وسلم يصلي عليه. سحتوه قدامه والنبي صلى الله عليه وسلم يصلي. سيدنا عمر il voulait pas le laisser faire la prière. يقول يا رسول الله non, ne fais pas la prière sur cette personne. T'as oublié ce qu'il a dit? ليخرجن الأعز منا الأذل، سمن كلبك يأكلك كذا. Tu as oublié ce qu'il a dit? Ce qu'il a dit pour Aïcha, ce qu'il a dit. فقال النبي صلى الله عليه وسلم في يديه تقول وحي، فصلى عليه النبي صلى الله عليه وسلم. ثم نزل معه النبي صلى الله عليه وسلم القبر ديالو. هذاك السيد ما نفعو والو من هذا الشيء اللي دار مع النبي صلى الله عليه وسلم، جهنم. واخا هو اللي دار له داك الشيء ما نفعو والو. لكن énormément d'hypocrites sont revenus dans l'islam. بزاف نتاع المنافقين اللي ils ont renoncé l'hypocrisie ورجعوا تبعوا النبي صلى الله عليه وسلم، يشوفوا ذاك الكومبورتمون ديالو داك شوف كيفاش النبي صلى الله عليه وسلم il pouvait pas récupérer une personne mais il a récupéré une centaine. فهذه هي أخلاق النبي صلى الله عليه وسلم. نسأل الله سبحانه وتعالى أن يفعل لكم ما سمعنا، أن يعلمنا ما ينفعنا واستغفروه إنه كان غفارا. الحمد لله وكفى وسلام على الذين أرسله الصفا، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله النبي المجتبى، وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، ثم من بعد هذه الأحداث من فضل الله سبحانه وتعالى على هذه الأمة أنه أصبح من يتكلم في المحصنات الغافلات المؤمنات
ثم لم يأتي ب4 شهداء حد في ظهره كياخذ صلخة والناس كتنتبه لواحد كيتضرب بحال واحد تيتحبس بحال واحد تيتضرب ولا تيتحبس ولا كتحيد له البيرمي كيتعاقب كيشوفوا الناس دائما لا بوليسيون ولكن ما كيشوفوش شنو هو الهدف والحكمة شنو هي لا sagesse derrière instaurer une loi comme celle-ci. علاش الله سبحانه وتعالى الهدف شنو هو؟ هو أن الإنسان يحفظ لسانه. Il doit protéger sa langue. Il ne doit pas parler ni diffuser par Internet, on se parler et diffuser par Internet des mensonges ou là, des événements qui sont fausses ou là, pour faire mal à une personne ou ainsi de suite. C'est la même chose. Ce que tu fais avec tes mains, ça sort soit avec la bouche, soit avec la main. C'est la même chose. On voit quelque chose qui est lu, qui va marquer, qui va faire mal, qui va mettre en colère la personne, ainsi de suite. كل حاجة اللي كتضر بالناس. فالإسلام attention, pour que la société, pour que la famille, pour que la communauté, pour que le monde entier vit en paix, on doit protéger nos langues. Par exemple, dans la famille, si on ne parle pas bien, on n'a pas un bon comportement avec les proches, on va avoir des problèmes jusqu'au point où tu vas trouver deux frères dans une maison qui ne se parlent pas, mais les deux ont une amitié avec d'autres personnes beaucoup plus solides qu'avec eux-mêmes. Tu trouveras le père avec son fils, ils sont dans une guerre, mais le fils a des amis comme des frères et lui il a des amis comme des frères. On ne protège pas notre langue. Quand une personne passe, voilà cette personne, il a fait ci, il a fait ça, c'est ça son histoire. Et l'autre, et on a l'impression que quand on parle des autres, les gens ne vont pas parler de nous. فلذلك علمتنا هذا l'événement, c'est que le fait de parler des gens avec du bien ou avec du mal, c'est à éviter dans la société. C'est à éviter dans la famille. Si vous voulez parler, il y a énormément de choses à traiter, il y a énormément de sujets à traiter. Cette langue, elle peut être utilisée dans le rappel d'Allah subhanahu wa ta'ala. Elle peut être utilisée dans le conseil. Elle peut même être utilisée dans beaucoup de choses, mais pas dans la médisance. Mais si فلان وفلان وفلان ويل cherche derrière cette personne qu'est-ce qu'elle fait avec qui il marche كذا ويطالع ويقلب والنبي صلى الله عليه وسلم شنو قال لنا يا معشر من آمن بلسانه ولم يؤمن بقلبه oh qui prétendez être croyant avec votre langue pas avec vos cœurs يا معشر من آمن بلسانه ولم يؤمن بقلبه لا تغتابوا المسلمين ما تبقاوش تغتابوا الناس وأنا أولكم ما نبقاوش نهضروا على الناس ما نبقاوش نفتحوا العورات نتاع الناس ما نبقاوش نهضروا على les points faibles des autres ما نبقاوش نشوفوا un handicapé on va rigoler de lui on va voir une personne qui a une taille pas normal, on va essayer, chaque personne, on va lui trouver comment on peut rigoler, se moquer de lui. Attention, لا تغتابوا المسلمين ولا تتبعوا عوراتهم ما تبقاش تتبع عورات الناس هذا معلم مشى وهذه معلم مشى لا تتبع عورات فإن من تتبع عورات الناس تتبع الله عورته. Celui qui va suivre les gens, il va regarder les points faibles, ce qu'ils font, Allah subhanahu wa ta'ala il le suivra. يعني أنت تتبعه ويتبعك فإنه من تتبع الله عورته la différence c'est que toi tu vas voir qu'est-ce que tu vas voir quelque chose ou autre chose tu vas pas arriver à découvrir tout ce que cette personne fait ما يمكنلكش تشوف كاع داكشي تيدير غتشوف حاجه وتغيب عليك ولكن من تتبع الله عورته celui qu'Allah subhanahu wa ta'ala le suit فضحه بين الناس ولو في عقر داره
أفضحوا بين الناس، ماشي فضحوا بين الجماعة ولا ما بين واحد، راه يفضحوا ما بين الناس. وحنا شنو باغيين من الله سبحانه وتعالى؟ يسترنا في الدنيا وفي الآخرة. نطلب الله سبحانه وتعالى نطلب منه الستر في الدنيا والآخرة. فمن ستره الله في الدنيا قد يسره الله سبحانه وتعالى في الآخرة. فقد صح عن النبي صلى الله عليه وسلم أنه قال يؤتى بالعبد يوم القيامة فتعرض عليه أعماله. يجي الإنسان le jour du jugement dernier en face d'Allah subhanahu wa ta'ala et on sera tous debout devant Allah subhanahu wa ta'ala. Il va nous interroger sans traducteur. ستعرضون على الله، سنعرض على الله يتحدث معنا، ليس بيننا وبينه ترجمان. Entre nous, il n'y a pas un interprète. منك لله سبحانه وتعالى. فيقرره بأعماله. Tu as fait ça, tu as fait ci, tu as fait ça, tu as fait ci, tu as fait ça, tu as fait ci. فكيقول يا ربي j'ai tout fait. Tout ce que tu m'as dit, tout ce que j'ai vu là, j'ai tout fait. درت هذه درت هذه. فيقول الله سبحانه وتعالى je les ai cachés sur les yeux des gens dans le moment. Et maintenant je vais les cacher encore une deuxième fois. فكينزل واحد الستر بين العبد وبين الناس parce que les gens regardent. C'est comme un terrain de foot, كلشي كيشوف كلشي. فكينزل واحد le voile entre la personne et le Seigneur et les gens. Ils ne voient pas ce que cette personne faisait avant. لأن كاع داكشي كدير اللي كتخبى على الإنسان كلشي مفضوح قدام الناس بحال السينما كيتفرجوا الناس داكشي كاع اللي كتيدير الإنسان لتحت وكيدير كلشي كيوضح. قال الله سبحانه وتعالى وبدا لهم من الله ما لم يكونوا يحتسبون. داكشي اللي كيسحبوا مراه غادي يدوز كلشي باين. وقالوا ما لهذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها. فنسأل الله الستر لنا ولكم في الدنيا والآخرة. اللهم اغفر لنا أجمعين وارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم لا تدع فينا ولا منا ولا معنا شقيا ولا محروما. اللهم إنا نسألك بأسمائك الحسنى وبصفاتك العلى ونسألك بأنك أنت الله الذي لا إله إلا أنت وسعت كل شيء رحمة وعلما. اللهم اغفر لهذا الميت مغفرة واسعة يا أرحم الراحمين. اللهم اغفر له وارحمه يا أرحم الراحمين. عافيه واعف عنه. اللهم إن كان مسيئا تجاوز عن سيئاته وإن كان محسنا تزد في إحسانه. اللهم تغمدنا وإياه برحمتك يا أرحم الراحمين. اللهم تغمدنا وإياه برحمتك يا أرحم الراحمين. اللهم تجاوز عنا وعنه يا أرحم الراحمين. اللهم إنا نسألك أن تثبتنا وإياه يا أرحم الراحمين. اللهم ثبته عند السؤال يا أرحم الراحمين. اللهم ثبته يا أرحم الراحمين يا رب العالمين. اللهم اهد أبناءنا وأبناء المسلمين، اهدنا وإياهم صراطك المستقيم. اللهم جنبنا وإياهم الفتن ما ظهر منها وما بطن. اللهم احفظهم بعينك التي لا تنام وكلأهم في كنفك الذي لا يضام. اللهم يا أرحم الراحمين شافي كل مريض وعافي كل مبتلى. اللهم شافي كل مريض وعافي كل مبتلى. اللهم إنا نسألك يا أرحم الراحمين أن تجزي المتصدقين. اللهم اجعل هذه الصدقات التي يتصدقون بها في ميزان حسناتهم وفي صلاح أبنائهم يا أرحم الراحمين يا رب العالمين. الإخوة الذين جاءوا يريدون الإعانة نطلب منكم أن تعينوهم إن شاء الله تعالى على هذه المشاريع التي يحفظ بها الدين ويحفظ بها الأبناء. اللهم يا رب العالمين إنا نسألك أن تجازي كل المتصدقين يا أرحم الراحمين، أن تجعلها صلاحا لأبنائهم وصحة لأجسادهم يا أرحم الراحمين يا رب العالمين. اللهم نفس هم المهمومين من المسلمين وفرج كرب المكروبين واقض الدين عن المدينين واشف مرضانا ومرضى المسلمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.